السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ سنگت، اساں ہیں سروے دی خاطر ݙیکھو اتھ کے ٻیٹھے رہ ڳئے ہیں۔ ہݨ حکومت نے اے کارروائی کیتی ہے جو سروے صرف اوندی تھیسی جیندے زمین نہ ہے۔ ہݨ جیڑھے اساں غریب غربا لوک ہیں، اساں کیݙے ونڄوں؟ اساں تاں پاکستان دا حصہ ہیں۔ نال سامݨے دریا ہے، ایݙوں ساݙے چیں دے حالات ݙیکھو، ساݙے نکے نکے ٻال ہن، اساں کیڑھے سر سیالے دے اندر، اتنا سخت سردی دے اندر اساں اپݨے ٻالیں کوں اتھ کر جھوپڑے اندر کیویں گزارا کرویسوں؟ حکومت صرف زمینداریں کوں ݙیندی پئی ہے گھر بݨوا تے، تے اساں غریب غربا کیݙے ونڄوں؟ اساں ہی تاں حکومت کوں ووٹ ݙیندے ہیں، ٹیکس ݙیندے ہیں، حکومت دے نال جیویں کو اساں کھڑے ہیں تے، تاں اساں ہی تاں پاکستان دا حصہ ہیں، غریب غربا لوک وی۔ لہذا ساݙی ویڈیو کوں شیئر کیتا ونڄے۔ ݙیکھو حالات، ݙیکھو ساݙے گھریں دے حالات ݙیکھو، کشا کائنی بچا۔ جیڑھے کھڑن تھے اوہی ختم ہن، ڈیمیج ہن، ڄرکے کھڑن۔ ݙیکھو کوئی شے کائنی بچی، اساں بالکل دریا دی وٹ دے اُتے ٻیٹھے ہیں تے موضع نوراجے بھٹے اچ۔ لہذا ساݙی ویڈیو کوں شیئر کریسو تاکہ مریم نواز تئیں پڄے۔ اور اتھ کے راشن ہی کائنی ملدا پیا، غریب غربا لوک ہیں، سروے دی خاطر کھڑے ہیں تے سروے وی نہیں تھئی، لیکن اتھ کے اے حالات ہے جو نہ کوئی پاݨی دا انتظام ہے، نہ کوئی راشن دا انتظام ہے، نہ کوئی سرکار آندی پئی ہے، کوئی سسٹم کائنی، حکومتی کارروائی کئی کائنی تھیندی پئی۔ لہذا میری ویڈیو کوں شیئر ضرور کریسو، تہاݙا کمال محبتاں ہوسن۔ باقی لو you تھی ڳیا۔